السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں جامن سر، تے تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل سادہ بندہ۔ ویڈیو ݙیکھݨ توں پہلے جیڑھے حضرات میری ویڈیو نویں ݙیہدے پیو، میرے چینل کوں سبسکرائب کر کے نالے گھنٹی دے بٹن کوں وی ٹڑاؤ کر۔ تے اڄ تے ساݙے راجن پور دے علاقے دے وچ تھئے میچ، کرکٹ میچ دی لیگ تھئی ہے۔ ماشاءاللہ ٻہوں اچھے میچ تھئے تے اوندے وچوں ہک ٹیم جیڑھی ہے فائنل چ آ ڳئی ہے۔ ہݨ میں اے ٹرافی چائی ویندا تے ہوں کوں ݙیوݨ ویندے پیوں ٹرافی۔ تے ڄلدے ہیں تے ٹیم the interview وی گھندے ہیں تے اوندے کنوں پچھدے ہیں کہ میچ کیویں تھئے، چنڳا لڳے یا کائنی لڳا چنڳا۔ تے ڄلدے ہیں تے ݙیندے ہیں ٹرافی تے ول پچھدے ہیں مزے دیاں ڳالھیں۔ اے ہن سائیں ساݙے ٹیم دے فائنل ونر۔ اے ٹرافی انہاں کوں مل ڳئی ہے۔ ماشاءاللہ بڑے اچھے میچ تھئے۔ اچھا مارکا، میچ چنڳا تھئے نا؟ مزہ آیا نا تہاکوں؟ ماشاءاللہ بھائی، بڑا مزہ ہے۔ اے ونر ہن ماشاءاللہ، اللہ تعالیٰ انہاں کوں اڳوں تے وی ترقی ݙیوے تے ایویں وننگ کریندے رہ ونڄن تے ساݙا دل خوش وی کریندے رہ ونڄن۔ اے ماشاءاللہ ٹرافی، اے جوان جیڑھا ٻیٹھے، بڑا بہترین جوان ہے۔ سارے اندر آ ونڄو مارکا۔ ٹرافی اتے چا کھڑو بھائی جان، کوئی مسئلہ کائنی۔ اساں پچھی تے تھی ویندوں۔ اے بھائی۔ ادا زبیر خان، آ مسانہ کوں میڈل دا پوا ونڄ۔ Winner, winner, winner team is the best. Yes, yes. میری انگلش یار، بھاجا، بھاجا، بھاجا۔ ماشاءاللہ۔ اے سر، اساں یار یوٹیوب چینل بݨی پیوں۔ تہاݙی ویڈیو ویسے یوٹیوب دے اتے یکے بندے ݙیکھسن تے ٹھرسن تے خوش تھیسن۔ تے سارے کوں السلام علیکم، سارے کوں۔ سیلفیاں بݨا چا سارے۔ سیلفیاں وی بݨیسوں، لیکن حالی تک ویڈیو بݨدی پئی ہے۔ اے بھائی، اے لاکٹ پیندے پئن، ماشاءاللہ، اے ݙیکھ گھنو تساں۔ تاڑیاں مارو بھائی، تساں ہی تاڑیاں مارے۔ اے ہن، باقی تہاکوں ہار والے بندے میں ݙکھینداں، او کیڑھے کیڑھے ہن۔ تے ہن دا رخ وی تہاکوں ݙکھینداں کہ چینج ہے کہ نہیں۔ تے بندے یار سارے کوں میرا السلام علیکم۔ ماشاءاللہ، اے بھی جیڑھے بندے ہن، اے سارے او ٹوٹل دے ٹوٹل میچ کھیݙن تے ہار ڳئے۔ ہݨ انہاں دے رخ چا ݙیکھو، بہترین ہن ماشاءاللہ، خوبصورت منہ ہن۔ تے ونر اوݙے کھڑے ہن تے ہارڈ لک یار، تہاکوں ہارڈ لک تھی ڳیا، لیکن اللہ تعالیٰ تہاکوں اڳی تے ترقی ݙیوے۔ تے تساں وننگ کریندے رہ ونڄو، ایویں ہفتے دے ہفتے میچ کریندے رہ ونڄو، ساݙا دل وی خوش کریندے رہ ونڄو۔ لیکن بندے میں الویندے نہیں پئے، بندے جیویں آہدے پورے تھئے کھڑن، جیڑھا بندہ ہار کھڑدے، او والا تہاکوں پتہ ہے کیں بݨ کھڑدے۔ لیکن اساں تاں ودوں وننگ کیتی، اساں تاں ودے خوش تھئے، ماشاءاللہ۔ انہاں دے رخ میکوں بڑے پسند ہن بھائی۔ آہا! تے اڳوں تے والا تصویراں شصویراں وی لیسوں تے ویڈیو ݙیکھ گھنو۔ میکوں بڑا پتہ ہے۔ اے اڄ دی ویڈیو تھی کریندے پئے اساں ختم۔ ختم۔ تے جیڑھا نا ہݨ ویڈیو ساݙی اچھی لڳی ہووے، ویڈیو ساݙی کوں لائک، شیئر تے کمنٹ لازمی کریسو۔ جیڑھے میچ دے شوقین ہو، او خاص طور تے ٹیم کوں وی سپورٹ کریسو۔ السلام علیکم۔